Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous allons voir ensemble la page 36. Edna, écrire. Les objectifs de cette leçon sont compléter une histoire en imaginant une fin amusante. يعني غتكتب واحد القصة وانت كتخيل لا فان ديالها تكون واحد لا فان تكون يعني amusante et drôle. يعني une histoire qui fait rire. مضحكة. Écrire un court récit à partir de situations amusantes. وتكتب واحد النص قصير انطلاقا من وضعيات مضحكة. عندنا هنايا imaginer la chute d'une histoire drôle. يعني غادي تخيل واحد لا فان. La chute هي la fin d'une histoire drôle. النهاية ديال واحد القصة مضحكة. هذه كتسمى la chute. ديك la dernière phrase de l'histoire qui nous fait rire. الجملة الأخيرة من القصة المضحكة اللي كتضحكنا. هذيك هي اللي سميتها la chute. D'accord, شنو قلنا la chute? La chute هي la phrase qui termine l'histoire drôle et qui nous fait rire. كتضحكنا وكنهيو بها القصة ديالنا هذيك هي la chute. D'accord, نشوفوا l'illustration ديالنا. Qu'est-ce que vous voyez sur l'illustration? Je vois un garçon et un canard. D'accord, qu'arrive-t-il au garçon? شنو وقع لهاد الولد هذا? Qu'arrive-t-il au garçon? Le garçon perd pied et il est en train de se noyer. يعني فقد رجليه ما بقاش شاد التوازن ديالو في الماء وبدا كيغرق. داكور كنشوفوها هو il lève les mains. D'accord, يعني il est en train de se noyer. Il demande le secours. نقراو هاد لو تكست ديالنا. Tel est pris qui croyait prendre. شنو هي tel est pris qui croyait prendre؟ هي من حفر حفرة لأخيه وقع فيها. يعني داكشي اللي كنتي باغي ديرو شي واحد كيوقع لك انت. داكور، ينقلب السحر على الساحر. نقراو لو تكست ديالنا. سمير vient d'assommer un canard avec une pierre lancée du bord du mar. يعني سمير هاد لو غارسون il s'appelle سمير vient d'assommer un canard. يعني ضرب هاد لو كانار هذا avec une pierre. ضربو بحجرة من يعني كان على ضفة البركة. لا مار هي هاد البركة ديال الماء كيكونوا فيها البط. يعني ضرب هاد الكانار بالحجرة، شير عليه بحجرة. ومن بعد il enlève ses chaussures يعني حيد سباطو. relève son pantalon حيد السروال ديالو et s'avance dans la mare. وصافي وبدا دخل في البركة pour aller chercher le canard. دخل باش يقلب على هاد لو كانار هذا اللي شير عليه بحجرة. ضربو يعني باش يصيدو، بغا ياخدو. soudain فجأة l'eau lui monte à la poitrine. كما كنشوفو هنايا الماء وصلو بدا كيطلعلو للصدر ديالو. et il sent que ses pieds s'enfoncent dans quelque chose de mou et de tiède. بدا كيحس بان رجليه بداو كينغمسوا كيدخلوا في شي حاجه لداخل تحت الماء، شي حاجه رطبه وبحال دافيه. داكور، تما بدا كيحس براسو راه كيغرق. داكور، دابا هادي هي ليستوار ديالنا. شنو قالك هنايا؟ imagine une fin amusante à ce récit en tenant compte de son titre. قالك تخيل واحد النهايه تكون مضحكه لهاد القصه، يعني وناخذ بعين الاعتبار لو تيتر tel est pris qui croyait prendre. يعني من حفر حفرة لأخيه وقع فيها. يعني بغى يصيد لو كانار، ساعة صدق هو غادي يتصيد. داكور، نشوفوا لا فان ديالنا اللي درت لكم هنا. سمير سو نوا بتي ا بتي. يعني سمير من دخل الماء هنا يبدا يحس براسو راه الماء وصل له للصدر ديالو، بدا كيحس برجليه كيهبطوا في ديك الماء وداك الشيء اللي داك الغيص وداك الشيء. سمير سو نوا بتي ا بتي. يعني بدا كيغرق شويه بشويه. لو لوي arrive maintenant au nez. يعني الماء بدا كيوصل له دابا النيف ديالو. soudain un gros canard sort de l'eau. فجأة واحد لو كانار كبير، واحد البطة كبيرة خرجت من الماء. et se dirige vers les vêtements de Samir. d'accord، اتجهت نحو الملابس ديال سمير اللي خلى au bord de la mer. حط لي شوسيور ديالو، البونطالون، غادي تكون لا شوميز ولا. داكور،
il se dirige vers les vêtements de Samir. خداهم. il les prend par son bec. يعني ديك البطه اللي خرجت من الماء مشات خدات الحوايج ديال سمير بالمنقار ديالها هزتهم et se prépare à voler plus loin. وبدات يعني كتوجد راسها باش غادي تطير غادي تهرب. tel est pris qui croyait prendre, crie le canard qui s'est éloigné dans l'air. يعني ومن طلعت ديك البطه هربات له بالحوايج قالت هاد القوله هادي tel est pris qui croyait prendre. crie يعني صرخت البطه وهي تبتعد في الهواء. فهمتوا دابا؟ يعني بحال بغات تنتقم للصديقه ديالها البطه، خرجت من الماء وخدات له حوايجو وهربات، قالت له داكشي اللي بغيتي دير ها هو وقع لك انت، من حفر حفره وقع فيها. تيلي بري كي كرويي بروندر. صافي خلاتو تما غرقان وخدات له حوايجو. داكوغ، هذه هي لا فان اللي تخيلنا حنا ليستوار ديالنا. ريزومي اون هيستوار درول، يعني نلخصوا واحد القصه مضحكه. Les histoires que tu viens de lire dans les séances de lecture de ce dossier peuvent être résumées. القصص اللي ديجا شفنا، القصص المضحكة اللي شفنا في هاد الحصص اللي ديجا شفنا ديال لا ليكتور القراءة peuvent être résumées. يقدروا يتلخصوا. Raconte-les en quelques phrases courtes tout en conservant le caractère comique des personnages et de la situation. يعني غتعاود تحكيهم تلخصهم في واحد يعني جمل قصيرة وتبقى محافظ على ديك الطابع المضحك وديك يعني المميزات والكاركتير ديال البيرسوناج في ديك لا سيتوياسيون. حنا غادي نلخصوا جحا غارد لا بورت. ان سوار la mère de جحا et sa sœur vont à une fête. واحد العشيه جحا الام ديال جحا واختو مشاو لواحد الحفله. la mère de جحا a peur des voleurs pourraient entrer dans la maison pendant leur absence. الأم ديال جحا خافت من لي فولور يدخلوا للدار وهي ما كايناش. Elle demande à جحا de bien garder la porte. طلبات من جحا باش زعما يحرس الباب مزيان. Autrement dit de surveiller la maison. يعني باش يحضي الدار يراقبها. جحا veut obéir à sa mère. بغا زعما يطيع الأم ديالو وينفذ الأمر ديالها اللي قاتلو. Mais il a très envie de participer à la fête. ولكن يعني باغي يمشي معاها للحفلة. Il démonte la porte. يعني حيد لا بورت من بلاصتها. Et la transporte sur son dos. ودارها فوق ظهرو jusqu'à la fête ومشى بها حتى الحفلة. Sacré جحا. Tu es aussi fort que stupide. يعني قد ما انت صحيح قد ما انت أبله ومغفل. داكوغ، هذه ديجا شفنا هاد ليستوار هادي ديال جحا. هنايا écrire une histoire drôle. غادي تكتب نتا واحد القصة مضحكة. En t'inspirant d'une situation que tu as vécue ou que l'un de tes camarades t'a raconté, écris un récit amusant. يعني انطلاقا بشي وضعية عشتيها ولا بشي حاجة عاودوها لك صحابك ولا غادي تكتب. ما لقيتيش غادي تمشي تبحث سور انترنت تلقى لي زيستوار درول. انا درت لكم واحد ليستوار. une histoire drôle. Deux filles papotent à un arrêt de bus. يعني واحد جوج بنات كانوا جالسين في واحد المحطة ديال الطوبيس كيعاينوا البيس الطوبيس وكيهضروا كينمموا وكيهضروا كيتهاودوا. الاولى لا بروميير قالت لصاحبتها كاين نيميرو tu attends. يعني شنو النمره الطوبيس اللي كتعايني نتيا. لا سكوند قالت لها لو نيميرو 3 اي توا. قالت لها كنعاين 3 ونتيا. لا بروميير moi c'est le numéro 5. قالت لها انا كنعاين 5. quelques minutes plus tard يعني واحد شويه من بعد داكشي un bus portant le numéro 53 fait son apparition. واحد شويه جا واحد الطوبيس الرقم ديالو 53. les deux filles en chœur يعني البنات بجوج en chœur يعني قالوا في دقه واحده هضروا يعني في مره واحده. شنو قالوا؟ او شويت يعني او يعني مزيان ممتاز. on va pouvoir faire la route ensemble. قالت لها يعني بجوج ملي شافوا 53 تفاجئوا. قالت لها مزيان غنقدروا يعني نمشيو في الطريق نديروا الطريق ديالنا مجموعين. داكوغ، حيت شافوا 53 وحده كتعاين 3 والاخرى كتعاين 5 صافي ها هما جاهم مجموع 53. داكوغ، هذه قصه مضحكه. لا شوت هي هذه
كيما قلنا لا شوت هي لا phrase qui termine l'histoire drôle et qui nous fait rire. هذه هي لا شوت في هذه l'histoire. Oh chouette, on va pouvoir faire la route ensemble. D'accord? Ça fait mes chers élèves, هكا نكون وصلنا à la fin de notre séance. À la prochaine, Inch'Allah.